آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن۔ جی خواتین و حضرات، ایں ٹائم میں بی زیڈ you university دے اندر موجود ہاں۔ اتھاں کلچر ڈے منایا ویندا پیا، سرائیکی ڈے منایا ویندا پیا، اور ایں موقع دے اتے میں ایہو شعر ضروری سمجھداں کہ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، جتھاں کہ مرد حضرات ساݙے نال موجود ہن، اتھاں خواتین دی وی ٻہوں ساری شرکت ہے۔ اساں انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا پیغام ݙیسن سرائیکی وسیب دے لوگاں کوں اور وقت دی حکومت کوں۔ جی۔ السلام علیکم۔ سب سے پہلے تو یہاں پر ہمیں انوائٹ کیا انہوں نے، تو بہت اچھا فنکشن آرگنائز کروایا۔ اینڈ میں ایک سوسائٹی میں ورک کر رہی ہوں as a CSU board of director. تو ان کی جو آرگنائزیشن ہے، مینجمنٹ ہے، اس کو دیکھ کر بہت اچھی چیزیں دیکھنے کو ملی۔ اسٹوڈنٹس کی جو انکریجمنٹ ہے، وہ ہمیں بہت اچھی دیکھنے کو ملی کہ انہوں نے اپنی جو ہے ایفرٹس کی، لوگوں کو اس چیز سے تہاکوں سرائیکی آندی ہے، سرائیکی؟ ہاں جی۔ اچھا، اچھا، سرائیکی چ ڳالھ۔ لوگوں کو اپݨی سرائیکی جیڑھی لینگویج ہے، اوندے نال متعارف کروائے۔ تے سرائیکی لینگویج ٻہوں ہک مٹھی زبان ہے، لوگوں کوں ہک اٹریکٹ کریندی ہے۔ تے جیڑھے اسٹوڈنٹ ہن، انہاں نے ایفرٹس کیتی ہن اپݨی یونیورسٹی دے تھرو، لوگوں کوں اے چیز ݙکھائی ہے کہ سرائیکی کتنی زیادہ اچھی زبان ہے تے اڳاں وی پاکستان وچ کتنی زیادہ اے ترقی کر سڳدی ہے مزید۔ تے سرائیکی لوگ کہیں کول پچھاں کوئی نہیں۔ ایں موقع تے تخت لاہور کوں کیا پیغام ݙیسو جیڑھے ساݙے اسٹوڈنٹاں دے، ساݙے نوجواناں دے ایں دھرتی دے حق کھاندا پیا ہے؟ کیونکہ ساݙے نوجوان بڑی ساری کوشش کریندے پئن، بڑی ساری جدوجہد کریندے پئن۔ یقیناً تہاݙے جیہے لوگ ہی کل کوں وزارتاں دے وچ ہوسن، تہاݙے جیہے لوگ ہی کل کوں اچھے عہدیاں تے فیض یاب ہوسن۔ اے ہمیشہ توں سرائیکی وسیب دے نال وانجھ کیتی ڳئی، کیا آکھسو؟ میں ایں موقع تے اے ڳالھ کریساں کہ جیویں پاکستان وچ ݙوجھے صوبیاں کوں ترقی ݙتی ڳئی ہے، ݙوجھے صوبیاں the development کیتی ڳئی ہے، اوندے نال نال سرائیکی صوبے دے اتے وی توجہ ݙتی ونڄے۔ جیویں پی ٹی I ہے، عمران خان ہے، انہاں نے خیبر پختونخوا کوں زیادہ مطلب امپورٹنس ݙتی ہے۔ اوندے نال نال پاکستان وچ سرائیکی صوبہ وی امپورٹنس رکھدا ہے، ایکوں ترقی ݙیون لوگ، مزید امپورٹنس ݙیون اور ایکوں جیڑھا ہے نا منظر عام تے لے کے آون کہ سرائیکی وی پاکستان وچ اوور آل ورلڈ لیول تے کچھ کر سڳدن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال، اپݨے میزبان رضوان حسین۔ تساں ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔